پہلے دعا ݙینا، میرا اللہ، اے جتنے اکبر دا ماتم کر رہے، انہاں نے ہک واری او جا وکھا جتھے حسین کلیاں چاندا رہیا ہے، جتھے حسین پتر چا کے روندا رہیا ہے۔ ہک روایت ہے، ممبر سید دے حوالے کر رہیا ہاں۔ عزادارا، آقا مہدی بحر العلوم علی اکبر دا قتل حسین دی قبر تے پڑھیا، او پڑھ کے گھر آ ڳئے۔ ادھ رات ویلے حسین انہاں دے گھر آئے، آہدن مہدی تیناں اپݨا وݙا ݙکھ ݙسداں۔ مہدی آہدے ݙس مولا، نہیں او شیعہ جیڑھا سر پیارا کر جائے۔ حسین آہدن میرا وݙا ݙکھ ہے، میں اکبر چا کے روندا رہیا، شامی تاڑیاں مار کے ہسدے رہے، آہدے رہے اکبر مرا بیٹھا ہے، ایندی بھیݨ دا برقع لٹݨا ہے۔ سید آہدا ہے جنہاں ملݨا ہے جیندے کرو ماتم، علی اکبر نوں ہݨ جلدی ٻاہر ہائے آؤ، میرا نہیں بچدا۔ بس بابا۔ اچھا میں پڑھدا، بیٹھو، بیٹھو میں پڑھ ݙینا، بیٹھو میں پڑھ ݙینا، پڑھ ݙینا عزادارو، میں پڑھ ݙینا۔ ہک واری ہتھ وکھاؤ جیڑھے اکبر دے ماتمی ہو، ہک واری میرے نال وعدہ کر، ویݨ میں پڑھداں، سر تے ماتم دا پرسہ، لاش خیمے آئی ہے، صغریٰ قبر رسول تے آئی ہے، آہدی ہے نانا، کوئی جنج دی خبر، حضور ٻاہر آئن، کپڑیاں تے خون آ، آہدی ہے خون کیوں ہے؟ حضور رو کے آہدن تیرے ویر دی جنج توں ہݨ آیا، اڄ فجر نوں شادی۔